السلام عليكم ورحمة الله وبركاته، أبنائي وبناتي طلاب الصف الثالث الإعدادي، أهلا بكم في قناة إنجليزي ببساطة مع مس نسرين. النهاردة إن شاء الله معادنا مع قراءة كلمات الوحدة الأخيرة يونت 6، الوحدة السادسة من كتاب جيم، ترم أول 2024. Let's get started. يونت 6 وحدتنا السادسة بعنوان What's wrong. What's wrong يعني ما هو الخطأ أو ما الأمر. وفي الوحدة دي احنا بنتكلم على بعض الظواهر الاجتماعية السلبية مثل التنمر. هنبدأ من بيج 257، صفحة 257، فيها الفوكابيولاري المفردات للسنز 1 and 2، الدرس الأول والثاني. قدرات abilities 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 بمفرده alone alone alone. مظهر خارجي appearance appearance appearance. يتجنب avoid avoid avoid. سلوك behavior behavior behavior. مليار billion billion billion. التنمر الإلكتروني cyber bullying cyber bullying cyber bullying. التنمر الإلكتروني cyber bullying. يحبط أو يخيب أمل disappoint disappoint disappoint. يشجع encourage encourage encourage. وحيد أو منعزل lonely lonely lonely. الصحة النفسية أو العقلية mental health mental health mental health. يبلغ عن أو تقرير report report report. سر أو سري secret secret secret. الحياة الاجتماعية social life social life social life. وسائل التواصل الاجتماعي social media social media social media. نوع sort sort sort. ينتشر أو ينشر spread spread spread. يساند أو يدعم أو يؤيد support support support. في سن المراهقة teen teen teen. مراهق teenager teenager teenager. التفاهم أو متفاهم understanding understanding understanding. منزعج upset upset upset. طبعا هنا عندنا قلنا قبل كده ان الحروف اللي بتبقى ما بين الاقواس ليها طبعا معنى. الان معناها noun، الكلمه دي معناها اسم، يعني الفي يعني verb فعل. طبعا هنا دي اختصار كلمه adjective يعني صفه، وبرضك ممكن هنا تيجي adverb يعني تيجي حال. في برضك اللي ما بين القوسين ويبقى مثلا حاطط لك ايدي، ده يعني الفعل ده منتظم وتصريفه في الماضي بنحط له ايدي، يعني disappoint يحبط. عايز اقول احبطه او disappointed. اوكي، دي الرموز اللي موجوده ما بين الاقواس. additional vocabulary المفردات الاضافيه بريطاني British British British. الطول او الارتفاع height height. الجي والاتش silent height height. ومع ذلك however however however. اهميه importance importance importance. مليون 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 مليون. الاسم لو جه اخره او ان انا مش بتك على الاو، تمام اوكي، تبقى سايلنت كده. اقول ايه؟ اقول بليون مليار مليون مليون. لاين اسد بيرسون شخص وهكذا. عرض اوفر اوفر اوفر. يتلقى او يتسلم ريسيف ريسيف ريسيف. المواد العلمية science subjects science subjects science subjects. عمل مدرسي school work school work school work. ألف thousand thousand thousand. ألف thousand. قلبنا صفحة بيج 258، صفحة 258، عندنا word الكلمة synonym المرادف وانتنم العكس. شائع أو منتشر common common common.
بتساوي شائع popular popular popular، عكسهم غير شائع uncommon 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 أو unpopular unpopular unpopular. محرك embarrassed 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 بتساوي خجلان ashamed ashamed ashamed، عكسهم فخور proud proud proud. ضروري necessary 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 بتساوي ضروري essential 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 essential، ضروري essential. غير ضروري unnecessary unnecessary unnecessary. خائف scared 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 بتساوي خائف frightened frightened G و H silent frightened frightened. عكس الخائف الشجاع شجاع brave brave brave. language expressions تعبيرات لغوية يؤدي بشكل سيء do badly do badly. يتعرض للتنمر get bullied get bullied get bullied. يقص شعره have a haircut have a haircut. يحتفظ بالأسرار keep secrets keep secrets. يقول أشياء غير لطيفة say unkind things say unkind things. يظهر التفاهم show understanding show understanding. prepositions حروف الجر قالت بشأن anxious about anxious about anxious about. هنا الإكس أكنها كاف وهنا جزء ده هتنطق زي شين كده يبقى anxious anxious anxious. قالك بشأن anxious about. محرج بسبب embarrassed about embarrassed about embarrassed about. يعود إلى go back to go back to. على وسائل التواصل الاجتماعي on social media on social media on social media. غير عطوف مع unkind to unkind to. باهتمامات متشابهة with similar interests with similar interests with similar interests. conjugations of irregular verbs تصريف أفعال غير منتظمة present مضارع past simple ماضي بسيط و past participle التصريف الثالث الفعل. يقضي أو ينفق spend spent spent spend spent spent. ينهض أو يستيقظ get up got up got up get up got up got up. في بيج 259 صفحة 259 في عندنا بعض الديفينيشنز التعريفات. appearance يعني مظهر خارجي ومعنى appearance the way that someone or something looks الطريقة التي يبدو بها شخص ما أو شيء ما. cyber bully يعني يتنمر إلكترونيا وده معناه say unkind or cruel things إن أنت تقول أشياء غير لطيفة أو قاسية about someone online عن شخص ما عبر الإنترنت ده اسمه تنمر إلكتروني تقول أشياء غير لطيفة أو قاسية عن شخص ما عبر الإنترنت. طب cyber bullying التنمر الإلكتروني when you say unkind or cruel things about someone online. معنى التنمر الإلكتروني هو قول أشياء غير لطيفة أو قاسية عن شخص ما عبر الإنترنت. embarrassed يعني محرج. feeling uncomfortable هو الشعور بعدم الارتياح الشعور بعدم الارتياح when people are watching you لما الناس تكون بتراقبك or after they have seen you أو بعد ما هم شافوك do something that you think شيء أنت بتعتقد is wrong إن هو خطأ or not very good أو مش جيد جدا. lonely يعني وحيد أو منعزل. unhappy because you are not with other people معناه إن أنت غير سعيد لأنك لست مع أشخاص آخرين أو having no friends with you أو ما معكش أصدقاء ما عندكش إيه أو ليس لديك أصدقاء. طب mental health الصحة النفسية والعقلية the health of your mind يعني ده يعتبر ايه صحة عقلك او how happy you are او كم انت سعيد. الصحة العقلية يعني صحة عقلك او انت سعيد قد ايه هي دي الصحة النفسية او الصحة العقلية. negative negative يعني سلبي. الشخص السلبي
seeing only bad things، بيشوف بس الأشياء السيئة فقط. تمام؟ هو إيه السلبي ده؟ يعني رؤية الأشياء السيئة فقط. عكسها البوزيتيف، البوزيتيف الإيجابي، والشخص الإيجابي seeing only good things، يعني ما بيشوفش إلا الأشياء الجيدة. البوزيتيف الإيجابي بيرى بس إيه الأشياء الجيدة فقط. بعد كده عندنا secret، secret يعني سر، والسر something that you do not want other people to know، يعني السر ده شيء لا تريد أن يعرفه الآخر، ومش عارف إزاي الناس يعرفوا الشيء ده، يبقى ده الشيء ده السر. طيب social life، social life الحياة الاجتماعية، sometimes you spend enjoying yourself with other people، يعني الحياة الاجتماعية دي هي الوقت الذي تقضيه في الاستمتاع مع الناس الآخرين. support يعني يساند أو يدعم أو يؤيد، help and encourage someone يعني إيه إن أنت تدعم شخص، يعني تشجعه، تشجع الشخص دوت، أوكي، تساعده وتشجعه، يبقى أنت كده تدعمه. understanding يعني التفاهم، showing that you understand a person's feelings، أنت هنا يعني بتظهر إنك تفهم مشاعر شخص، and situation والموقف بتاعه، انت كده تظهر التفاهم، لما تفهم المشاعر بتاعت الشخص اللي قدامك وموقفه، يبقى انت كده متفهم الموقف يعني. طيب upset يعني منزعج، والشخص المنزعج unhappy بيبقى غير سعيد، because something bad has happened، عشان في شيء سيء قد حدث. suffix يعني اللاحقة، واللاحقة هي حروف بتوضع في نهاية الكلمة بتغير المعنى، زي يظهر appear، appear لو حطيت له اللاحقة A-N-C-E تبقى appearance مظهر خارجي، appearance مظهر خارجي، appearance. يتنمر إلكترونيا cyber bully. لو حطيت له اللاحقة I-N-G تبقى cyber bullying يعني التنمر الإلكتروني. يفهم understand لو حطيت لها في الاخر اللاحقه ing تبقى understanding متفاهم، understanding. appear appearance، cyber bullying. understanding. بعد كده عندنا مفردات lessons 3 and 4 الدرس الثالث والرابع page 277 صفحه 277. بالرغم من although جي والاتش سايلنت، مدونة blog. يتنفس breathe. عملية التنفس breathing. التي والاتش هنا زي الزيل كده، breathing. تعليق او يعلق comment. ثقافة culture. T-U-R-E بتنطق شر، culture. يتنمر عبر الانترنت cyber bully. تجربة في الحياة experience. السعادة happiness. يمزح أو نكتة جاك. سترة النجاة life jacket. يذكر أو يشير mention. T-I-O-N تدي الساوند شن، mention. يذكر أو يشير، يعني مثلا أقولك أنت عملت لي مثلا mention، تمام، ذكرتني أو عملت لي إشارة يعني. يذكر أو يشير mention. رسالة message. تركيز كامل للذهن mindfulness. التركيز الكامل للذهن يعني ايه؟ يعني ان انت تفكر، تهدى اعصابك كده خالص وتفكر في اللحظة اللي انت فيها دلوقتي، ما تفكرش في حاجة قديمة ولا حاجة في المستقبل من اجل الاسترخاء، تمام كده؟ يعني انت بايه بتهدى اعصابك بالطريقة دي، ان انت بتهدى خالص وما تفكرش في حاجة تزعلك خالص، تمام كده؟ فده ايه اسمه ايه؟ تركيز كامل للذهن، تمام؟ اسمه mindfulness. طب يتدرب على او يمارس practice. يقترح suggest. الجي الاولانيه بتنطق زي الدي كده suggest، اوكي، لكنها دي، اوكي،
suggest. جدول الحصص timetable. شلال waterfall. Additional vocabulary مفردات أخرى: طبيب أسنان dentist. محرك أو موتور engine. مشاعر feelings. يتخيل imagine. مجاور next door. أفكار thoughts. الجي والإتش هنا silent. أفكار thoughts. word الكلمة synonym المرادف وانتنم العكس. يستمر continue بتساوي يستمر go on. عكسهم يتوقف stop. مضحك funny بتساوي مسلي amusing. عكسهم جاد unfunny أو serious. السعادة happiness بتساوي الفرح joy أو السرور pleasure. S-U-R-E هتتنطق جر pleasure. عكسهم الحزن sadness. قلبنا الصفحة بيج 278 صفحة 278. يحسن improve بتساوي يطور develop. عكسهم يضر damage. لحسن الحظ luckily بتساوي لحسن الحظ fortunately. عكسهم لسوء الحظ unluckily. بسيط simple بتساوي سهل easy. عكسهم صعب يعني difficult أو معقد complex. language expressions تعبيرات لغوية يكون صداقات مع be friends with be دي اللي هي am أو is أو are. طب يسهر حتى وقت متأخر stay up late. يؤدي اختبارا do a test. يعمل بشكل أفضل في do better at. prepositions حروف الجر يعد حتى count to بلغة in a language. في هليكوبتر on a helicopter. سبب لي reason for. يراجع لي revise for. يمنع من stop from. يخرج take out. يحول إلى turn into. conjugations of irregular verbs تصريف أفعال غير منتظمة. يؤذي أو يصيب أو يؤلم hurt. يضيع أو يفقد أو يخسر lose. بعد كده عندنا definitions تعريفات. معنى يتنفس يعني breathe يعني take air in and out of the body معناه أخذ الهواء داخل وخارج الجسم ده التنفس. include يعني يتضمن أو يشمل معناه allow يعني السماح or want someone أو أنت تريد شخص ما or something أو شيء ما to be part of something إن هو يكون جزء من شيء ما آخر ده كده بيتضمن أو يشمل. joke يعني يمزح معناه say something to make people laugh يعني ان انت تقول شيء عشان الناس تضحك يبقى انت كده بتمزح. mindfulness تركيز كامل للذهن والتركيز الكامل للذهن. being able to relax القدرة على الاسترخاء by calmly thinking about your feelings من خلال ان انت تفكر بهدوء في مشاعرك. and what is around you at the moment او ما يدور حولك في الوقت الحالي ما تفكرش في حاجه قديمه ولا حاجه ايه في المستقبل فكر في الوقت اللي انت فيه واسترخي ده اسمه تركيز كامل للذهن. relax يعني يسترخي ومعنى relax become more calm and less worried or make someone feel this
يعني ايه استرخاء او استرخي؟ ان انت تصبح اكثر هدوءا واقل قلقا او تجعل شخص ما يشعر بذلك. في بيج 279 صفحة 279 عندي السافكس يعني اللاحقة سعيد هابي، لو حطيت لها لاحقة NESS يبقى السعادة هابينس. مايندفول يعني منتبه، لو حطيت لها لاحقة NESS تبقى تركيز كامل للذهن مايندفولنس. يقفل لوك، لو حطيت لها اللاحقة ED تبقى مقفل لوكد. يقرأ ريد، لو حطيت لها اللاحقة ER تبقى قارئ ريدر. هابي هابينس، مايندفول مايندفولنس، لوك لوكد، ريد ريدر. في بيج 294 صفحة 294 عندنا الفوكابيولاري المفردات للسنز 5 اند 6 الدرس الخامس والسادس. أول حاجة كلمة عندنا كلمة العصف الذهني البرين ستورم، والعصف الذهني ده عبارة عن إن إحنا نتبع أسلوب تفكير إبداعي عشان نتوصل لأفكار جديدة وحل مشكلات. يعني لو في فرقة بتفكر بالطريقة بتاعت العصف الذهني ده إنها بتجمع كده أفكار جديدة لحل المشكلات، أفكار مبتكرة، فده اسمه عصف ذهني، يقعدوا يفكروا في حل المشكلات بطرق جديدة، اسمه إيه؟ عصف ذهني. طيب نقول بقى الكلمات. العصف الذهني برين ستورم برين ستورم برين ستورم، بوضوح كليرلي كليرلي كليرلي، محبط ديبرست ديبرست ديبرست، رقمي ديجيتال ديجيتال ديجيتال، يعرض ديسبلاي ديسبلاي ديسبلاي. مثال اكزامبل اكزامبل example، يشرح explain explain explain، يقاطع interrupt interrupt، يقاطع واحد وهو بيتكلم اسمها interrupt interrupt، مستمع listener listener، طبعا التي silent listener، مستمع listener، فرد او عضو member member member، خطير او جاد serious serious serious، متحدث speaker speaker speaker، سن المراهقة teenage teenage teenage، تلميح أو نصيحة tip tip tip. additional vocabulary مفردات إضافية، مذكرات أو يوميات diary diary diary، بدلا من ذلك instead instead instead، مهارات الاستماع listening skills listening skills listening skills، الطقس weather weather weather، words synonyms and antonyms كلمات مرادفة وعكسها، بوضوح clearly clearly بتساوي بوضوح obviously obviously، عكسهم بارتياب أو بشكل doubtfully doubtfully، البي سايلنت doubtfully، محبط depressed depressed بتساوي محبط frustrated frustrated، عكسهم مبتهج cheerful cheerful او سعيد happy happy، يعرض display display بتساوي يعرض exhibit exhibit، عكسهم يخفي hide hide، يشرح explain explain بتساوي يوضح او يشرح clarify clarify، عكسهم يخفي obscure obscure، يقاطع interrupt interrupt بتساوي يزعج disturb disturb، عكسهم يستمر continue continue. اخر بيجي معانا النهارده 295 صفحه 295، يشعر بتحسن feel better، طبعا دي language expressions تعبيرات لغوية، يشعر بتحسن feel better feel better، يستعد لي get ready for get ready for، يعد ملصقا إعلانيا make a poster make a poster، يلتقط صورة شخصية take a selfie take a selfie. prepositions حروف الجر، يتفق على agree on agree on، على مسافة طويلة من a long way from a long way from، واضح لي clear to
clear to يواكب أو يتعامل مع cobwebs cobwebs محبط من depressed about يجتمع مع أو يلتقي مع meet up with meet up with بالقرب من near to near to يبدأ ب start by start by وبيجي بعدها الفيرب بلس ing الفعل متضاف له ing يبدأ ب start by conjugations of regular verbs تصريف الأفعال غير المنتظمة يترك أو يغادر leave left left leave left left يفهم understand understood understood understand understood understood definitions تعريفات clear يعني واضح والشيء الواضح easy to understand بيبقى سهل الفهم cobwebs يواكب أو يتعامل مع manage or be able to do something إن أنت تدير أو تبقى قادر على إن أنت تفعل شيء ما although it is difficult بالرغم إن هو صعب شيء قدامك صعب بس أنت بتحاول إن أنت تدير الموقف وتتعامل معاه يبقى أنت كده بتواكب أو بتتعامل مع الشيء يعني cobwebs يقاطع interrupt يعني interrupt يعني stop someone from speaking توقف شخص عن التكلم or doing something أو تفعل شيء by suddenly speaking عن طريق إن أنت تتكلم بشكل مفاجئ يبقى أنت قطعت الشخص ده في الكلام suffix اللاحقة واضح clear لو حطيت لها لاحقة ly تبقى clearly بوضوح نهائي final لو حطيت لها لاحقة ly تبقى أخيرا finally second ثاني لو حطيت لها لاحقة ly تبقى secondly ثانيا يكتئب depressed لو حطيت لها لاحقة ed تبقى محبط depressed يستمع listen لو حطيت لها لاحقة er تبقى مستمع listener يتحدث speak لو حطيت لها لاحقة er تبقى متحدث speaker clear clearly final finally second secondly depressed depressed listen listener speak speaker انتهينا والحمد لله من قراءة كلمات جميع وحدات منهج الصف الثالث الاعدادي ترم اول 2024 بقلنا فيديوهات حل الوحدة والمراجعة ان شاء الله نحلهم على خير انتظروني في حلهم وما تنسوش مس نسرين بدعوة حلوة من قلوبكم الجميلة وانا هدعيلكم بالنجاح والتفوق ان شاء الله القاكم على خير في قراءة كلمات منهج الترم الثاني باذن الله والسلام عليكم ورحمة الله وبركاته.